Bismillahirrahmanirrahim. Inna Allah wa malaikatahu yusalluna 'alan nabi. Ya ayyuhallazina amanu sallu 'alayhi wa sallimu taslima. Allahumma salli 'ala Muhammad wa 'ala ali Muhammad wa barik wa sallim wa salli 'alayhi. Intahai karam farma mushfiq mehraban sahib e sadr wajib ul qadr معزز شورا کرام سامعین و حاضرین السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ بعد السلام انتہائی مشکر و ممنون اپنے بھائی حضرت محمود راہور صاحب نا اور رواجت اقبال کی صاحب نا جنانی محبت نال میں حاضر رہا تسنی سما سام پر بوجھ پڑھوں گا محبت نال سنیا وے تئی مراہ ہیں ابو طالب ہائے سلطان ہے ابو طالب عمران ہے ابو طالب سلطان ہے ابو طالب اعلان نبوت کے نگہبان ہے ابو طالب عمران ہے ابو طالب سلطان ہے ابو طالب اعلان نبوت کے نگہبان ہے ابو طالب جس ہستی لولاد کا تم پڑھتے ہو کلمہ آرے پاک محمد کے نگاہاں ہے ابو طالب منکر منافع بے زور چرچے پنجاں دے حسب روایت دور ہے مدہ خانیاں اوز در پاک دیاں اور جتھوں آتی کل سائے آدائے دور ہے آوے سامنے جرت مجال جس جی بے کے دور کیوں شکوے شکایت دور ہے امبر کرم اج پالاں دا نال میرے او مینوں علم دے موتیاں نائے تو بولاں جھوٹ تے رنج خدا ہوندا آنکھاں سچ تے رنج خدائی ہوندی او رہواں چوپ تے دین ایمان جاندا او کھولا لب تے لب کشائی جاندی اگیا بدا تے شرح تازی لاؤں دی پچھے اٹھا تے ساتھ گمرائی آن دی ایک نہ ہی کارو سینا راز امبرو دو نال نہیں سولا صفائی آن واہ فقیرہ اندر شوق جے وسط وسال دا نہیں ہر کس مائی دا کرم دیدار نہ جا او صبر سالم جے نہیں منصور سان دو مزا عشق نہ لے چڑندار نہ جا کر ضابط زبان تے مور لا لے مطلق مائی اگے شکوا زار نہ جا امبر مائی نہ ملے جے من وچو مسجد مندر میں جانا بیکار نہ جا پر کھول پر کھول کتاب دل دی لطف شاہی خیرات کا لب لے گا اور روشن کلب کی کوٹھڑی کر پہلے اور تھوڑا پھر ظلمات کا لب لے گا اثر خضر پر خضر کی بارگاہ میں چشمہ آتے آیا کا لب لے گا اپنے آپ کی امبر پہچان کر لے اور مقصد کل کائنات کا لب لے گا غوطہ مار لے جوش جنون اندر کھرا پیر امید کا لب لے گا اور نقطہ چین نقاد نہ بن بھلا اور نقطہ خاص تحقیق کا لب لے گا اوتی مسیح اسدی نو گم کر لے راز روشن رفیق کا لب لے گا امبر خودی بیچ آپ خود بھی نہ ہو جاؤ مقصد کل تخلیق کا لب لے گا
ابراہیم خلیل دے لباں وچوں ابراہیم خلیل دے لباں وچوں اسماعیل دے جاری دا کبیر ہو گیا لو مبلیا اصغر دے لباں وچوں خواب امجد دی گویا تعبیر ہو گیا بچے سی کر لاشا پامال ہویاں ایڈی سوچی گئی جنت جاگیر ہو گئی کیتی کئی انکے دا فقیر عمر پر حسین جو کیتی اخیر ہو گئی ابراہیم خلیل دے لباں وچوں اسماعیل دی جاری تکبیر ہو گئی لو قبلے آسر سے حلق وچوں خاتے امجد دی گویا تعبیر ہو گئی بچے سی باقر لاشا پامال ہویاں ایڈی سوکی تے جنت جاگیر ہو گئی کیتی کئیاں نے کہدا فقیر عمر پر حسین جو کیتی اخیر ہو گئی آخری گل کر کے لائے لکھ منافقاں زور پاوے لائے لکھ منافقاں زور پاوے شرع آل محمد دی عام ہو گئی ظلم و ستم نہ سورج غروب کر کے اور روشن ناز نال شمع اسلام ہو گئی آیا حرف نہیں حرمت دین تے انسانیت مقروض امام ہو گئی عمر غازی دا علم بلند اج بھی ویکھو نسل یزید ناکام ہو گیا